ማዳን ዘለና ማለት ምልጭ ይዘብለና ቃ ኣብዚ ሓፀረ ግዜ እዩ ዘጥፍኦ ቆልሹ ማለት ብጣዕሚ ጽቡቕ ጸሊም ንጥብጣብ ንዘለና ጨጉሪ ኣብ ገጽና ንዘለና ደሞ ብትፋይል ገይሩ ከምዚ ገይረ ክቅንጭጮ ከለኹ ማለት እዩ የልዕሎ እዩ ምስኡ ብጣዕሚ ሓሪፍ ስለሆነ ማለት እዩ ክትቅንጭጫ ከለኽን ግን ቀስ ኣቢልክን ኩሕሊ ዓይንኽን እውን ተጠንቂቅክን ማለት እዩ ኩሕሊ ዓይንኽን ከይትገብራሉ ማለት ምስቲ ክስታይ ክላዓል ስለ ዝኽእል እቲ ኩሕሊ ዓይንኽን እውን ተጠንቂቅክን ማለት እዩና ከምዚኣ ገይረ ቀንጭጨያ ኣለኹ ብጣዕሚ ጽብቕቲ በቃ ጠቓሚት ቀላል ዝኾነት ማስኪ እያ ሰላም ሰላም ክብራት ኣሕዋት ሰላምታ ይረሳዕኹን ከመይ ኣለኹም ድሓን ዲኹም ከምቲ ኣነ ሰላም ዘለኽዎ ሰላም ክትሉ ንኹሉ ሻዕ ትምኒተ እዩ ንሎማዓንቲ ሒዘዮ መፅአ እኒአኹ ቅልል ዘለት ቆንጆ ዝኾነት ጠቓሚት ዝኾነት ማስኪ ሒዘ መፅአ እኒአኹ ማለት እዩ ኣብ ገዛና ብቐሊሉ ክንሰርሖ ንኽእል ክዳዓረፍ ዘይፍለ ነገር ማለት እዩ ዝተጠቐምኩሉ ሓንቲ ማንካ ኔስካፌና ሓንቲ ማንካ ስኳር እየ ተጠቒመ ካብኡ ሕዚ እንቋቑሖ ናይ ውሽጢ እዚ እንታይ ዝበሃል ጻዕዳ ማለት እዩ ዝፈሳሲ ጥራሕ እየ ክጥቀም ኩሉ ክትገብራሉ ትኽእላኽን ግን ንበይነይ ስለ ዝኾነ እውን ክበዝሐኒ እውን ስለ ዝኽእል ማለት እዩ እዚ ማይ ጥራሕ እየ ክጥቀም ከምዚ ገይረ ማለት እዩ ንእሽለን ፍክዕ ኣቢለ ኣፅሪረዮ ኣለኹ እዚ ብጫ ኣየእትኸውሉን ካብኡ ኣብ ክንዲ ሽኮር ደሞ መዓር ክትጥቀማ ትኽእላ እንተደሊኽን እንተዘይደሊኽን ከዓነ ሽኮር ክትጥቀማ ትኽእላን ማለት እዩ ብጣዕሚ ቆንጆ ዝኾነት ከምዚ ገይረ ይሓዋውስ ኣለኹ እዚ ነስካፈ ምእንታን ከብለለይ ማርያምን ብጣዕሚ በቃ ደስ ዝብል ብጣዕሚ ማለት እዩ ኣብ ገዛ ደሞ ዳዕረፍ ገዛሲ ዘይሰኣን ነገር እንድሕር ሃልዩ እዚ ዝሰርሕ ኣለኹ ማለት እዩ ወላ ሓንቲ ዘይሰኣን ኩሉ ሻዕ ዘይፍለ ነገር ማለት እዩ እና ክብራት ኣሕዋት ክትጠቕመክን እያ ክስካብ መወዳእታ ተኸታተላ እሞ ተጠቐማላኽን ኣብ ሰሙን 2 ግዜ ወይ 3 ግዜ ተጠቐማላኽን ማዳ ዘለክን ጸሊም ንጥብጣብ ዘለክን ካብኡ ደሞ ኣብ ገጽክን ጨጉሪ ገለ ዘለክን ማለት እዩ ኣብዚ ናይ እንታይ ዝበሃል ኣብዚ ናይ ከንፈርና ጭሕም ዝወፀው ናይ ላዕላይ ናይ ክስታይ ናይ ወዲ ዝወፀ ማለት እዩ ኣብኡ ብዙሕ ሰብ ኣሎ እዚ ኣብኡ ጨጉሪ ዘለዎ ኣብዚ ናይ ላዕለዋይ ከንፈርና ናብ ናይ ኣፍንጫና ማለት እዩ ምልጭ ኣቢሉ ይሰደልና እና ተጠቐማ ሰሪሕኽን ማዳን ዘለክን ጠበኽ ንነጥብኽ ብጣዕሚ ትጠቕመና ነገር እያ ማለት እዩ ካብ ሕዚ እንታይ ዝበሃል ዙ ዘይተጥፋልዮም ዝልዎ ቢቢኦን ይገብረሉ ኣለኹ ግዴታ ኣይኮነን ክትገብራሉ ኣጋጣሚ ኣነ ስለ ዘለኒ እምበር ማለት ዘይክትገብራሉ ተደሊኽን ወይ ከዓ ዘይብልክን እንተኮይንክን ምንም ችግር የብሉን እዩ ከምዚ ገይረ ይሓዋውስ ኣለኹ እዚ ነስካፈ ዝኾነ ክስታይ ከይህሎ ገና ዘይሓቐቐ ንኸይህሎ ኮላይ ብጣዕሚ ጽብቕቲ ቆንጆ ዝኾነት ማስኪ እያ ብዙሕ ጥቕሚ ዘለዋ ብቐላል እንሰርሓ እሞ ብዙሕ ጥቕሚ ዘለዋ እያና ሰሪሕኽን ፈትናኣኽን ካብኡ እዚ እንቋቑሖ ደሞ ናብ ገጽና ክንገብሮ ከለና ገለ ጨና ገለ ከይትብላኽን ማለት እዩ ጨና ትበሃልሲ ማርያምን ማለት እዩ ኣይተኣምናንንኽን ሰሪሕኽን ፈትናኣኽን ጨና የብሉ ገለ የብሉ ጨና እዚ ቡና እዩ በቃ ዝጨኑ ማለት እዩ ናበይ ከይዱ እቲ ጨና ክገርመክን ምስ ጀመርኩ ነው ማለት እዩ ኮላይ እውን ድዒ እዚ ቤቢ ኦል ኮላይ እውን መስለኒ ኣጥፊእዎ መስለኒ ድዒ ግን በቃ ጨና ኣብ ቡና ጥራሕ እያ ትጨኑ ብጣዕሚ ጽብቕቲ እያ ሕዚ ከዓ ናብ ገፀይ ይገብራ ኣለኹ ማለት እዩ ገጽክን ቅድሚ ማስኪ ምግባርከን ብሳሙና ጌርክን ክትሕፀቡ ኣለክን ኣነ ብሳሙና ተሓፂበ ኣድሪቐ እየ ከምዚ ዝቐብኦ ማለት እዩ ካብኡ ድሓረ ብማይ ጥራሕ ገይረ ይሕፀቦ መጀመርያ ብሳሙና ጌርክን ተሓፂበዮ ካብኡ ድሓረ ማይ ጥራሕ ገይረ እየ ክሕፀቦ ማለት እዩ እና ብመቕብእ ገይረ ናቐብኣኹ ነይረስ ዋይ ኢላኻ ኣነ ብኢደይ ኣቢለዮ ብኢደይ ኣትየዮ ማለት እዩ
ላይክ ሳብስክራይብ ናገርኩም ደሞ ኣተባብዕኒ ማርያም ንትገብሩለይ ምትባዕ ደሞ ብጣዕሚ የዘመስግን ብጣዕሚ ማለት እዩ ቴንኪዩ ክብረት ያበለይ ክብራት ሕዋት كم دي أجرى بقي الله أنا كلها بطيحة مالتي زي تحت عيني خن تسألي من زلك كان تحت عيننا تسلم زلنا ناي موبايل نحزو كيدك أسنا بزح دك أسلا زين ركب ديو ولا تايد رضرت تسلم زلي يتسلم زي تحت عين الناس يتسلمينا إذا مسكتي أبطعم قنجايا قطعي كم زي سلا دقورلو دحانيو قطعين كسادين تستفاديو كزادي زخونك ستايك تقبل خلاص تختار كم مملا عندي وانا منتان تماساسل الخوال مسكت كان ناتي قطعين كسادين إنه انتيو معنياتي كسادي أسلزي قبرلو ماسك قبل خلاص قطعي راح أسلز تقام مالتيو لنا منتان كي قلتيفون خيينك كاو دمو أو قطعنا أو قطعي زلو حماق قرات حماق شوقري منتان كالعلالي مالتيو كم تجير فايل يقور للهو تاي خوي نافتا في زبل له مسلكن او شوقري سلالني ما كالعلا الله دعار منتان كل على اللي وانتان كصاري لينا كم تجير نخلونا انطوكو فايل كقور لي كاو كمزي مسكور كنا ب كتاي دمو بالعلي دمو يقور له مالتي كل عينها نكن تتنقع هانشرا كطلع لها خلها انت فايل كل عليه سلازي خلتي تجري كل عينها كي تقور له زو فايل مالتي كاو دمو صقرنا بالعلي صقرهن كاو رسخن دبل دمو تتنقي كان زي اللي صقري زي اللي أروت من مخاد نخسدلنا يزتقم زي فايل زقور له مالتي كم دي كيري لا خير له نخنقص بزح غزي يكوسدلك كمزي كتقما خالخن بزي فايلون كتقما خالخن فايل كيغاركن لخيلا حبيلكن دحر 15 دقيقه دحر 20 دقيقه كتحصات خلاخن أنا جن زالت أتكونا زرخوكوا جن بخمس عينات مالتي مهنياتي أو كحدا خينا قصة يدونجي زي فايل نجور لنا كينا قصة مالتي انت تصقرن انت قصنا صبو غير انتان قبله مالتي كلايك عنا نقص كون قجج خلنا مسوسي قنج جغري انت بقى زي اللي نجر نورا أو قصنا مالتي من تفسو كيسينا بقى حتيمية فوفو قال له فايل في جايك عنواني الناس راح مسودعهن أو مدرك أسخف لهن مساعتهن هان كنت صراحة عادلك نمبر زفايل بسور عينك أنيو أو عيل مريم مالتي ساعات هون جري خوني بدعمي دون جاي مالتي مانياتو كاين أن هلو أنت أنت أيام منهم ترجم يقولني مالت حما قروتي هون تقولي هون كنت تقلي أي خلني كاون حرفايل غيركن كسكاو زنقصن كصبيع زلخكنا كاينقص ادمغيو وا دقاسي انا ايه فلكن دارغا خولي يهال مالتي ادمغي بيلني قلتي في شاور غيرا كدقسي لا حسوكو نوركو مالتي معت يدنغيني هذه جين نقيص الله كاو قسنا بالكو كونጭጫያ مالتي دحر خنداي نقيصو كتقنጫ خلهن دمو أسابيلكن كاي حمكن مالت مستي متى إزبال سلازي تحات
ديم سيطيعو خرما أي بلني مريم ساعات يكون صنيحة هطيعو قبل أي خلنينا كواي إلى أنا زي دوري له من كاس كون أيضا يمكن هطيعو قبل زي بلا ما نما البر أنا عندي أجر أنت أي لهم رايو أدقت أنا لها خوات نور قال لك من أفتح تاي سلز حاجة ما تيوزني فايل سلز حاجة كم ديلو بخمة ينيرو كله كعوك يدلي هذا وزي كل على الخلا بزح نجار يلي إذا لعلنا بزح نجار مالتي قالوا يتأيى دمو كما ينيري لك أهم كرة للموين إن أنا لما عنتي سرحي أنا لما عنتي تحستي زيات مثل نيرة تفوتي هنا لايك سبسكرايب حدش يشتين زقون كن رمو مالتي سبسكرايب ناقور كنا براتك على لايك ناقور كن متوعى خنا يفلينا بطعمي صبقتي قنجو زخونه ماسكي وسارح كنت تقامالو كان كورات فات كسكاب بخالي تحستو نراخب سلام قني لي كورات تاتلتي بطعمي يزفتيكم باي